ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ጉዳይ መሬት ጠንቅፀገም ሰናይ ምምሕዳር ኣቓብ ዝኸውን ውዕል ሕድር ኢሉ እዩ። ብፍላይ ካብ ገጠር ናብ ከተማ ኣብ ዝኣቲ መሬት ዝቐርቡ ሕቶታት ይግብአኒ መፍትሒ ዘይረኸቡን ብተደጋጋሚ ዝለዓሉ ጉዳያትን እዮም። በዚ መዳይ ካብ ከተማ ኣኽሱምን ከባቢኣን ዘተዋፅኡ ቁፅሮም ብርክት ዝበሉ ነበርቲ ጸግሞም ክገልጹ ናብ ከተማ መቐለ መጺኦም። እዞም ወገናት ዝግብኦም ካሕሳን መጠሻን ከይተውሃቡ መሬቶም ናብ ከተማ እናእተወ ምዃኑ ኣብ ትካል ቴሌቭዥን ድምፂ ወያነ ብኣካል ቀሪቦም ገሊፆምልና። ጸገም ብዛዕባ ናይ መሬት ግባራት ኢና እዚ ጥሻ ኣለና መሬት ተሓራሳ ኣለና መሬት ተተካሓሰ መዘጋጃ ቤት እናልዕል ብሓይሊ እስካዕ ብፀጥታ ኣካላት እናተወዐ እናተኣሰረ ህዝቢ ንኻልኦት ዝዕድሉ እስካዕ ዝወፅሕሉ ኩነታት ተወፂሑ ኣሎ። ካብቲ 2600 ኣብ ዝመፅእ ዘሎ ልዕሊ 750 እዩ። ናብ ዞዋስ 36 ግዜ ሰሉስን ሶኒን ሰሉስን ሶኒን ተመላሊስና ኢና ኮሚቴ ኮይና ምስታእሽሙ ተኣቢልና ማለት እዩ። ሕዚ ግን እቲ ህዝቢ ንዓና ይጭፍጭፈና እንታይ ከም ትገብሩ ዘለኹም እንታይ ኢና ንኸውን ዘለና እንዳበለት ህዝቢ ንዓና ይጭፍጭፈና። ንሕና ድማ ንፈቲና ይኮንናን ጨኒቑና መምርሒ መፍትሒ ስኢና ጭብጥ ዝበለ መልሲ ከይውና እውን መልሲ ስኢና። እቲ ቦታ ንሱ ይእቶ ንመንግስቲ ተባሂሉ ኣብ ከተማ ይቶ ንድሕር ተባሂሉ ኣብ ካሊእ ሰሪሖም ትወልዐሎ ኣለኩም ዝብል መንግስቲ ዝበና እተኮይኑ ቦታ ከይድና ዝሰድና ሰሪሕና ክንበልዕ ትንጥወረሉ ነበርና ይዕደሎ ኣሎ ንሃፋትም ናብ ላዕላይ መጩ ኪዱ ተባሂልና ኣብ ላዕላይ መጩ ሕጋዊ እዮ እቲ ወረዳላይ መጪ ሕጋዊ ስለ ዝኾኑ ይዋሃቦም ተባሂልና ብኡ እስካብ ሕጂ ክፍፀመልና ኣይከኣልን ዘሎ። ካብቲ ዘቕረቦ ሕቶት ተበጊስና እቲ ጉዳይ ክንደስስ ናብ ከተማ ኣኽሱምን ከባቢኣን ኣምሪሕና። ዘከራኸ ዘሎ ቦታ ብምርካብ ነበርትን ዝምልከቶም ኣካላትን ኣዘራሪብና ንመቐለ ቅድሚ ሕዚ ከድና ኢና ካብ መቐለ ተመሊስና ክፍትሐልና እዩ ተባሂሉ ኣብዚ ገልጣዕታዕ እንበልና ነርና ኣረግቶ ትገባር ናብ ኦፊሳት ብምኻድ ማሕረሶም ገዲፎሞ ተን ዘለዋ መሬት እኳ ከይሓርሱ እውን ማሕረሶም ገዲፎሞ እዚ ኣብ ርእሲ እዚ እንዳሃለወ መሬትና ብኣካል እንዳሃለወ ማሕበራት ተጠሸሙ እንደገና ዝገባር ናንዕ እንዳሃለወ ማሕበር ተጋደልቲ ኢሎም ብትራክተር ኣሕሪሶሞ እኒዎ ሕዚ ተጋለ ተዘራሪብና እዮም መን ዳኣይህኩም መን ይሕረሱ ኢልኩም መዛገጃ ቤት መዛገጃ ቤት ዝበሃል ኒው ፀረ ህዝቢ ፀገምና ካሓሳ ኣይተዋሃብናን ቤትና መጠሻ እኒሄና መጠሻ እውን ኣይተዋሃብናን ሞይሱ ቀዋሚ ተኽሉ እውን እኒሄና እዩ ሕዚ ግቡእን ኣይተዋሃብናን ናይ መጠሻና ሃውና ትወልና እዮም መጨረሹ ተጋደልቲ ምፅኦም እዚኦም ናይ ተጋደልቲ ክንዎም ኢና ኣብዚ ጎኒ እዚ ድማ ንዓኸትኩም ክንወኩም ኢና ኢሎም ንተጋደልቲ ክሰርሑ ጌርና ገዛና ሒዝና ስለ ዘለና ሕና እውን መጨረሻ ክመፁና ከለዉ ኣብቲ ገዛና ክውና እዮም ዝብል ኤክስፔክቴሽን ሒዝና ስቕ ኢልና ሕዚ መጨረሹ ገዛ ብደውዛል እዚኣቶም ካብ እዮም መፅኦም ይፈተሽሉና። እቲ ናይ ካብ ገጠር ናብ ከተማ ዝኣተ ብፍላይ እዚ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ስራሕ ፈፃሚ ዝወሰነ ውሳነ ነዞም ናይ መናእሰይ ናይ መንበሪ ፀገም ብዝፈትሕ መልክዑ እዩቲ መምርሒ ማእኸል ዝገብር ማለት እዩ። ግልፂ ክንዛረብ ጣ ይባሃልቲ ኮይና ተኻሒሶሞ ዝኸዱ ቦታ እዩ መሬት ውራ እዩ ባዕሉ ወንጀል እዩ ነይሩ ናብ ወንጀልን ክስን ክንኣቶ ይበልና ቅድሚ ምክሳስናን ካሊእን ንስኻትኩም ብሰላም ኣፍርስዎ ግን ድማ በዚ መዘይሰምዐን ዝለካ ክመፅእ ክእሉ ድማ ግድንኻ ናብታ ይባሃል ተብል ኣብዚ ግሪዳል ሒዞም መፅኦም ውንዳልና ውዒልና ኣብዚ ትገዛ ዝትርእዎ ዘለኹም ውን ከፍርስዎ ኢሎም ውዒሎም ኣይነፍርስን ኣይኮናን ዘለና ታዝግበአና ሃውና ታዝምልከቶ መንግስትን ኣይሰድ ፖሊሳት መፅኦም ይቕኒ እዮም ታወረቀቶ የበላ ኢሎም ምንም የለን ውልቀ ሰባት እዮም ኣብ ከተማ ኣኽሱም ስልጣን ሒዞም ነዚ ገባር እዚ ሙሉእ ሳንሳን የብልዎ ኣለዉ ሕልፍ ሓሊፎም ስኒ ዘይብሉ መንግስቲ ስለዝሓስኩም ኢኹም ኢሎምና ንሳቶም ግስ ነውፅኦም ይምንጮትን ኣለዉ በቲ ቀሊል ማሽን ጌርና ክነፍርሰሉ ንኽእል ኣግባብ ንፍጠር ኢልና ኢና ወሲድናዮ በደረጃ ዜና ከድናዮ ማለት እዩ። ኣብቶም ሬዚስታንስ ግን ነናይ ባዕሎም ዓልቶምን ግዛዖም ኩሉ ተኣኻኺቡ ናይ ምትእኻብ ነገር ነይርዎ ጥቕስታ ሽዑኡ ናይ ምስጋእ ናብ ዝኾነ ነገር ክኸይድ እዩ ዝብል ነገር ዘቕረቡ ኩነሃት ነይሩ ማለት እዩ። ካብኡ ተበጊሶም ደብዳቤ ብውሃበናባ ካሊእ ናብ ዝብል ነገር መፅኦም ንሕና ውን በዕልና ስከም ንሕተት ንፈልጥ ኢና እዚ ሕጋዊ እንትኮይኑ ኣብቲ ናይ መምርሒ ዚ 5-27 ብንፁር ዘይሕጋዊ እዩ ከመይ ክፈርስ ከም ዘለዎ ክሚጥ እዮም ክንደይ መዓልቲ ውሃቦ ሚጥ እዩ ናይ ግብሪ ሃይሊ በዕሉ ከመይ ስርዓት ከም ዘለዎ ንፈልጥ እዩ
السرعات تخطينا هنا خيدنا لسلسته شبمن توحي كل تشحن عسرت حدا عم تمرت ساعة شعات تخابي نام مريتي مزيوم كل كوع مسولو تمريتي تخاس كل سنة سرعات تقور تولكوهم كاو بسعوق وعش اسم الله سبها البوليس زنارة مرمار زنارة حزكا بوليس وزة ساعة كاري ميتر كوا هوز مزة كاو تقيسو شقو تقابلو قتل المسألة زه تدرس أيو قلقلو نلعل نلعل تقيسو تأيد مايتيو كاو بنحريقو شعو سنة سرعات قورنا حق يخليلو تهزو مولو هايلو كاو شقو تنقزي تقبلو سك حزت ودي شعوي عصر وين واسك حزونا بكم زلة بلدن أقطع متبليس فتة قرش اسم الله كرمت سلز فتة إن ناوز شو قط حساس كل قال لنا عهوك ورد سوي تقتل إن أنا حلو أنا خير أقدم حزية زيادة زيادة حس قوسين كتكسا هم دي غير حزية أنا حلوهم زي قرع مير ونلعب سدوا بتحت دقري يعني ديام أنا حسنا يتوهمنا أنا غرمن قرن لا ولا يمتصني إحنا لما ومتي لما تمليش نعنا نخرت على هن ولا بلان هالو متم قبان يوعد بلان هالو كل بلان يهمنا نرجع بيت تخصصه وديو توديو مزين كوزدي هول يوم تم قبرن كوزدي قال نبر ودينا أنا يوم زين سكاب كنت يوم كيدنا أنا من فتحين يرهمنا سبع كريم هودس يلنا نين أكلت يمزوج هوزلو تزني أقبر كنا يكفنا نبي يخدس حس بوتها وتسقي بعطنا تفان عنا خي نخين العون ما يلدم بوتها كم كثما أبزع عمتزي المحبرات نعد لهم بوتهات أقدمنا هنا فينا كحسا صراحة صريحنا يا كحسا صريحنا نجبرات ونعم في الأسرة صريحنا هنا أفتح جبر عبي رجستان سنيرو رجستان ستايو تطلع عنا زي ما تلاقي حدا بحر نيرو قال أي يجبرك أي يجبرك كان زبلنا يا كالتني أبزو خنا تعتزي مسك حسا عملكتو توانا مرئيس خمزلف تمتشاي بخحصا مدايقن وصدوون تباهيلوم لكو علنا يلوم يسام داق ماي أبسو قمتكم اللوني ساقمني أوزولو زغروا خلي داق ماينا لك عنا زخدنا اللو كنا ساتي زلو تخلي زي كساف تحتي نيرو منم كحصايتو هابنا منم زوصدنا ينا قريبنا بقى هقوات يخون نصهم تخلقهم طالعلو لعلق طور يخوكو نحلف لنا نحلف لنا لنصنحي وقصر تصديدو هزي بزفلت كل سب مالتي تري والله مستخلزي نحنا ناي تحرس مريت كحساس ريحنا نبلن هلنا بركز بالحال بيشتغل تخيلها أقوابي كونان دو بلو تواحيلو دو داي بيون تزحيف الله دو بلو قنيك قال اتن حقاوي انزخونا أخل تشحن عصر تنوني سنة خبابون كيدنا زرق أنا أيل بتشحن تشعبتن كواب تخيلو زنبر حقاوي تخلا نقاب سلسة مثلا عشان ما أنت شيء قرشي نحتخل كحصر إحنا علينا. طاف عطير كيو تغيب كيو. وا. ز زوزني أفرز زوز أس طاف عطير تغيب ليا. أنا جن ذات خلدي أمن شيء عزني تن حلفتي مول قيشن دارخو. تغلن دافرخو دعيز العلام برطاف نوين الزرع طاف مني أفتي. زوزني قيشة. زي ما لي نير عداك عند خوف كيز شيء. زوزني أقصاف تحتي. ب قارت أصنام تأخو يستين هرب مهني عطوا زين داشت كيز ولا زي تخايس زين تقول دفر لجن أنا برد أوقيو يفلم بق أنا سوكم زيرن تقول ما مين تقدر فك عن أنا أهرو قارت أرم هدار مريض عطشاي وني هو نايم على الجزايو نايم على الجزايو مو يتو يتقال لايو دوكني ورستي لك أدوك حين أنا أم بتأوزي أفتح قلنا نندا تولى نمزجوز بحر بطلة أفتح قلنا زلوا لك خمتنا هدار متجوزين نخلتش حنا ربعتنا رخكب أفتح حقا ورخكب واحد زقمت زوسد كلتش حنا ربعتنا تحرس مريت تباهي لقيوم بشم أي تحايلة في الساحة واحد بنا بعالقة زاي وصل لنا نروا لك تقزي سلس تقزي غوغون دا أسورو إننا فتحو أنا سجير يا ريوهم أنتم عندي بدا وزارة مسيم جيت أمسوغان منقسي وانقري لأمسوغ اللي شعات أمسيه مرير النجاني أقول نزوزني أجزاء أقول كتكاسي غيلاني دكي سامين دكي تكاريل تقولي يا زعب زلو هذا نيبريها خفرس كلتي ناي نيبريها تدخلي من قدي تمتابع أرجو خلو أسرق نايو أنا كنتيبة سازتا خلو أتني ورد بس حاتم زلوا كيدنا كم بيس نكبر علينا خيدنا هنا نفط وتعس كيدنا زهاري منيا كبي قبائل مسرحية أصلية مريت ركبكم مني خم ما أتصل تخلوهم زين نقدر أسيم انتباهنا تزفرز اللجزة كأقوى صعي أبغى تمارك كتفاز من هاللحقة وتسرحيه
سلسح قوته وحيد تخرجي نعا أقن أسرع منبري أقن 400 كاري متر مالتي بشي معي تحيل في الصحة خلها بينا مزاقا جابت ندخان لا جفجفت قبو خحصي هابت قمت من قصة زورده ندقنا ولدنا 104 زول كاري أي هاو مريتنا نعنا عوزي أنت كيف تركبنا ندهلنا نحنا متعبي خيركم ندهلو نسون بحيلهم بحيلهم دا موتسو بحيلي دا فرار نعنا تمريت بحيلهم موتيرهم شغالني أمس تعشم تؤسنوا علينا بفقر وبولاويس دا أسر يوسدنا له نعنا تأسر إليهم كوسدني نعم من قدي بل تبركو كهيان زين شغال نسخة كيت شب كيت بركو قن إلهمني أي بركو قن إلهي دحر موتيهم ما يسوم دحر أي معلتي كمن دجنا ما يسوم كشغل آتيهم أي قربني له تأكلهم كل تم إتن حمسان وخون سبعة وردا خيدهم وردا أرمانة تايلوهم تسوى أي موتون تهاوكم مجزو انتهى راجعتكم كحس أخون قان تهاوكم كيت شغلوا لي لهم بحيلو كاب حيلو انتن دبل دا أسهر حالة عشمو نيلا مرة جات نعنا دقت كت أن دا عزين دا هزين دقت كت سألنا يني صغارتنا يوم على تي نعنا شف شف سومن ملت عشيرنا أنا كيز فلت أيه ملت كيزات وصل لهم على تي تي معسكر تقرص أمسهم مع كم يقرص أمهم زخرهم فلت أيه سمت أنا بحر من سبز أفت بدنا يتخال محور سبب حلز ولا محل نقدر سبعين سبعيني ولد ولادي بقولهم أفت خابز اللهم وزحت يوم وليدامي مريتنا يدوك موسد مريتهم كله أمان قصة تحراس مريتهم كتة اللهم سلزي وردة عبين هرميرو أبقى حسا زيات بها الكريتين برطان تنقزون وزي منهم ولا عيب باللي زحل لي باللي بقولهم نعنا يوليني بلا بزي أخي تركب أبزي أخي تركب يوليني بك أبو غير إزم الله مولو إيت مريتك تخايس كايلومني بدحري خرطت طويل امونغو اطربيلنا وديقنا سو عينسيتن هوسبيتال ناتينا امونغو خرطتنا ولنا خرطتالنا بدحري نكون مشيتن تن كحسا نعوسديلوم يربحا يربحا يفلطنن كندي مترو مخانه يفلطن تن غنزب حزي تقبليان انس غزا مول اتكلتن يني غيسو زعوي ممانو انيني كندي غباتات كندي اخوي زن يولغرا بنا صاصقي لبقا ايرو ايسوم حذر ماني اسك صاحب حزي وون حنت مفتيه زير خو كلها ناي غزا ينيغو تما كوب غزيو نتخحس لازم ما صوت الا مريت اللي عصو له ناي ظلمت ناي مال بحر نيرو سلس ولدنا نهرات يوم نيرو نهاتهم نهرين خالي بون صفطيرو كالوت مناسي ناب نبوليس نخوقعو تليفونكم لنا البوليس كراغ قالو نبوليس نخوقعنا ممطر عينت نغر نيرو السود ماني عاتيو كسي خالي مالي أي تبعله أبني حق أكل قريبه تخكل كم زي كونه خردو تغيره خيره تواهي لهم مالاتيو تاتقبوه مرة عدم يتكار ميتريو نساونه من أيو بينا كساب حزي كرتت ولا اللخو قزاي حموش دش دشتا قزاي مسك مكاوي او اتناي قزاي قن يبلكاني لو من حزوون كرتت النيو كشوال لقابريئل ولا ساميئل كم زي تأسرون فتحاونتو بزي قدس كحسا مريتموون كم استقبلون الرقاقيسنا ولد كم زي بلموون كاب اندواتم تقنزيبنا كوينيقن بمسارات عقديمو زنبرانا حابريتا تفاتسيمو زبهال مأسرتن كالوت برلاتن بشفان كشي ول لقابريئل عبكالي اوغن زتفاتسامة كيوخوون حابريتا اتأخاقيبنا حابريتانا دما نزي زرقاقس كوينو رخيبنا ايو مرح سدرا انها اللو كم عيال ويكعا كم قلعا زتغوصرون ولد يبلكم زتبهال اوغن رخيبنا نسخة أيالها إن دحر أفريقيا دحر كنا بكعنا إلهمني أيالهم كن كأدم تواهي وذا حد يقول بعد ما سرجع حز حد شيء كنا إلى يوم مالت أيه سأعطي بيتهم نسخهم بعيالهم تتحسكم بر بجبري تتحسكم تواهينا حزقين بدحريو أوياتن كستين كويننا أوزي خنبر كلهم ياو زندك أزي عندماني ياو تبخر قالي إسرائيل شدشتنا عمتيا كأوسن سلة ويردن زلا زندك أزي ولاد والدة شدشت قال أني ونتري ومزلا أربعة أكلمت أنزا أخلو دكو يوم أبزي أذنبر أبزي أزول زحدر بيتك رسيانا قال قالي كوني مرحيمة تكوني تخيل دائما سبزين بر تغلالو دكو يوم شمكم يزرق زمنيان بري جباري خونكم نيدامني أنا ما جباري لا على ما كود من دكانا صحيفو صديدو بعد إش أيامولو صيد صديدو مالتيو كشخ عصاي تسفى مكعيل عيالكم زتبهالو لو مخنيات ده نمنتايو ناي أربعتي أن دكم حد حد 104 كاريمتر نزي مهابدو أي مسلن أربعة عيالات سنية وأنه علوقن عيالتو هيلو يبلغوا لو بزيح مالتي
الشيخ حسين تسفى ميكائيل جب أمن جب دك أمن كيرهابو مع سرتن منجلت عن كم زبصحهم يزاربو عافينا بس على مكنا وسيدا مني مش وسادني نفسي إشرب يا تيمنا مالتي أو تيم فرمي لهم أنا تحكم زبزب خايف لتن مالتي أنا كتن جبر مريات يتقبله تفرق جبري أصل خيدو عصر تسعة عشر توهيم لا مالتي نشوف من تعمت أول توهيم لا توهيم لا هذا دمواني نذا زقريت مريت هيد ما عندنا مال اسمالتيو الكل اقوسن دهلنا اشجر دهلنا ما مشى يدق من الله مال تاوزي ناوي نحن كيد ناوي نحن سدت بسرو اكلت شحن عصرت حدن بي وردا لا علي ما جو ركب قدم مفصامو بيت مزاججا اقسم بعالو بي ايده وردو ازا اي مقاف زفقر لا اكل زيولو مريتنا اخلنا افسيسوي مركب ورقه ارينات هنا يلن هذا زبل تحق بسرو نمان اسي ما حدا درو كحسا هيكم تامريت وسودي زبل كحسا من ما يتركنا اي ما ينقدا قفلني يا خابني ابرخك قوري صملنا ناك حسر حم صريحنا يعني يرنا مسنقبه في بحكرنا المحاضراتهم كنا محالف لنا بروجرام تحزو نيرو ايركونا كنا عطوينا خلنا تم قبراتوني ما بتنا هيلمنا ما بتنا يقبرهمنا في الخل تاجر نايم وصينا خاو. زي سريع كده كنا كبرين خلنا زين نكر وصينا وصينا زي. من محدار مريت قطر ركب أبزي فتص أمر لبوتا بيت مزججة كحسان كل أوت سرحة نمن تاي كسر رحفتينو بيت مزججة إز قطاي زو على تجوار مخانو أنت أمنون عصر رحى كي تختلك مريت حارستي أتيقة زي جب تجوار مفصام كي يأكل عبد العلي مسلم زحتته زي قطة زبس ما أسرتن كل أوت برلاتن جن بقليلو كحلف زي جبوه قطايو. نايتي بسر ورقة توحوني أنا قريل نايت حساس نبولو كندا أيو تحساس بلنا أي نقولنا إشي بلو مترلنا ولا نايتون قلت أنا أي مترن كيدو قعدكم فلوت نفتنا أي كارم مترو حدا يلد أفيو تخابي ظل على ظل لهم وقانم مريتهم كلكم أفتم الكعو كفتحت كل خمس خل مرد أخذ اللي كابزي أزي أمسرة تجيرة تها مريتهم تلكع تعقون وير أنا يوم دا تحاوي يوم زعقنو مزور زيني وعنسي قلعو كم ذي قالنا مستقرنا لعلش هم أنت تشيعة ورح جيرنا لنا مريت كن حلو مالتي دا حلنا دا تسوقنا دا حلنا دا تسوقنا فلاقوا جبرات قليهم اللي بس جبرات اللو نصهم نحز تم قالتهم لماني زي اللو زي اللو اللي كعنا خلينا زي اللي كعنا موسى زي اللو مالتي زي اللي كع زي اللي كعنا فخحسن صراحة تكرمي ترى كلي ماليا كلها على يا نفرك جبر انت عايز بس ها نربع أنت هاي تبص حيلك أختار الدقة ختم ما يتلكا ريتو بخندز يخمن كاريميتر زبل نجر توانا وعدا قاي توانا وعدا قا بس لسورة خلي كايري ببور حوم بعلي كايري حنس عايز خو خبر علي ما جويز متسواق عرق ت ريت بعمل كتما فطورة نجر يبلو بتو كوميتي كاب قد أورا دا كاب كتما كمن هزتو كت خال زلوا كوميتي إذا كوميتي زي اتن واقع مسرت غيرو ايزا سنع بعرفتي كحسا وانت كفليت كحسا نيفتحون نتقبل تلوز بالحساب بدي إني نفتح يا الحلف ديجو حنتن إيش تعيش الكثمة اللي لنا أو إنه خفل كحسا تحتها ما يجوا ورا ما رأي زخفل كحسا قالت كابتا زخفل كحسا أبو زخفل كحسا ليش تيفر اللي اللوز بالحساب أفتقم جامنا قلنا رأنا يسأل إحنا هنا موزحتو تي كحسا تسرحوا أما زاد الجو نيب علوم أكل اللوم على تي أو أقول أفتهم بزبلة أصفات ومزاج جابتي يوم تي نايك حسا ذا المدى حتى نايك حسا قد دائما رأيت بطاركة تليه ولي معنى هو بزو حفلت إبلينا عنا أو زر علوة ديقو سبعا شمان تاني زكا حانس نكاري ميتري أو زيقن حمسان كلتان هم تخلصوا نايبو ناي نحنا ناي ديقو عداقا بمتقام صريحة ما نفلطين خيلا ناب ديقو نيكدنا عداقا نايك أبطاق عداقا حزين أم نتفالي حماران تخيطنا حزس نيهك تاركا بخلطي ميتن سسان شحوابي أربعة تسمين دز كحساس غفل أنا ونقصد نور تسمين حموشين حزوس يقوني غالي ناي أبزين تمسكين أنا أربعة ميتين قال نشحي نحن أبنى السمرت كوابي العلم الناس قلت عايزي أوكي نرأيه إلنا أبك حساس كحسانا سأقمز اللي وخفت من بحي وسأزول النقر نخيط تهالينا نحن نفوت حزب النقر كلير ترى عدنا مريت متى كأتها زي بلوك ألفه اللونا حرستايو
እንተኾነ ግን ንሓደ ካሬ ሜትር ብ50ን ብ80ን ብዘይረብሕ ቅርሺ እናተገመተ ንኸተማ የእቱ ከም ዘሎን ንኸተማ ኣእቲኻ ብሚልዮናት ብሊዝ ምሻጥ ድማ ቀጻሊ ህልውና ሓረስታይ ኣብ ግምት ዘየእተወ ምዃኑ እዩ ዝግለጽ ዘሎ ሓረስታይ ያው ይንቀል እዩ ዘሎ ሓረስታይ መሬት ናብ ከተማ ትከርተላ ከምዚ ወላዲ ንውላቱ ብኣገባብ ጎጆ እንትዳ ዘየውፅዎ መንግስቲ ንዜግኡ ብኣገባብ እግረት ክኢሉ ክቕፅሎ እንተደ ዘይክኢሉ ያው ስርዓት ጎይኑ እዩ ዝተረፍ ዘሎ ሓደጋ ኢና ንኣቱ ዘለና ስለዚ ሕዚ እቲ ሰብ እስኪ ናበይ ይኸይድ ንዕሩቕ ኣሕዲግካ ንኽዱን ንጥሙዩ ኣሕዲግካ ንፅጉቡ ይወሃብ ንሕና ፀጊምና ዝኒሄ ካብ 84 ዓመተ ምህረት ጀሚሩ ክሳብ ሕዚ መሬትና እናተቆረሰ ንኸተማ ኣትዩ ተባሂሉ ስቕኢልና ዝሃበና እናኸኣልና ስቕኢልና ንቕመጥ ነርና ኢና ኣብ ሕዚ 210 ዓመተ ምህረት ዝወፀ ኣዋጅ ዝወፀ መምርሒ ገባራትን ደቂ ገባራትን መጠሻ ዘይብሎም ፀፀጎሞም እንዳተረኣየ መጠሻ ክወሃቦም ኣለዎ ተባሂሉ ኣብ ዝተፈቐደሉ ሰዓት ደቅና በቲ መንግስቲ ዘውፅኦ መምርሒ መሰረት ይግብኦም እዩ ንደቅና ማሓድረልና ንዓና እውን ማሓድረልና እንትበልና እዮም ምንም ዓይነት ፍታሕ ክውን ኣይከኣሉን ኣብኡ ዝኒሄው ከባቢ ኩሎም ብነባር ትሕዝቶ ክፀፍፍ ዝግብኦ እዩ ኣብቲ ከባቢ 85 90 ገለን ዓመተ ምህረት ናብ 96 ገለ ከባቢታት ዝኣተወ ከባቢ ተወሃብ ንሱ እዚ ኣትዩ በቢግዜኡ ቤት መዘጋጃ ነመሓደሮ ፀንሐ ናይ ልምዓት ስራሕትና ሰርሐሉ ፀንሐ እዩ ግን መልክዕ ዘይሓዙ ቦታታት እኒሄ ሕጋዊ ናይ መሬት ርክከብ ዘለዎ ገሊኦም ሳይት ፕላን ወፅ ሎ ገሊኦም ሳይት ፕላን ዘይወፅሎ ስለዚ ላዕላይ ማጫ እውን ዝሃበና ነዞም ኣካላት እዚኣ ክበሉ ደሪቡን ይህብና ሓደ ብሓደ ኣመጠሻ ሰሪሖም ብፍላይ 006 ትብል 006 ዝበሃል 2000 መምርሕ ነይራ መጠሻ ሰሪሑ ካብ 97 ዓመተ ምህረት ጀሚሩ ዝነብረሉ ሓረስታይ እንተኮይኑ ዋላ ሕጋዊ ጅኹን ከም መጠሻ ተገይሩ ይወሰድ ከም ሕጋዊ ገይሩ ይወሰድ ዝብል ስለዝነበረ እሳ መሰረት ገርና እታ ፅንዓት እዚ ኣካቲትና ኢና ቅድሚ ዝተካየደ ረኸክብሲ ዕያል ዝበሃል ነገር የብሉ ኣብኣ ተመዝገበትስ ሓደ ሰብ ወዲእ ከለ ዕድመ ኣካል ተባሂሉ ወይ ዕድመ ተቂሱ ዝተፃሓፈ ሰብ የብሉ እቲ ርክክብ ክልተ ክፍትታት ነይርዎ ሓደ ዕያል ዝበሃሉ ርክክብ ብዝርዝር ርክክብ ኣይተፈፀመ ነይሩ እንታብኡ ኣብ መረዳእታ መጉርራስ ውን ናይ ባዕሉ ክፍተት ነይርዎ እዩ ቤት መዛገጃ ካብ ዝተረከቦ ወፃኢ ወይ ድመላዕላይ ማጨው ካብ ዘረከቦ ወይ ድማ ናይ ገጠር ወርዳ ካብ ዘረከቦ ወፃኢ ቤት መዛገጃ ክኸይደ ይኽእል እዚ ኮይኑ ኣብዚ ውሽጢ እዙይ ላዕላይ ማጨው ከረክብ ከሎ ናይ ከተማ ናይዞም ሰባ እዚኣቶም ክገገሊኦም ከተማ ንብርቲ እውን ስለዝኾኑ ኣብ ከተማ እንታይ ትሕዝቶ ኣለዎም ዝበሃል ነገር ምስ ናይ ገጠር ኣዋጅን ክረአዩ ዝግብኦም ጉዳያት ኩሉ እዮም ኮይኑ ግን ዋና ማእኸል ንገብር ርክክብ ሰነድ መሰረት ገርና ኢና ንመሓድር ማለት እዩ ስለዚ ብርክክብ መሰነድ መሰረት ከም ከተማ ኣመሓዲርና ኢና ላዕላይ ማጨው ዝለኣኹም ሕዚ ኣብ ኢዶም ዝወፁ ሓሚ ወረቀቶምን ካሊእን ማለት እዩ ዝሃቡና ነገር የለን እዩ ተካሕሰ ሰብ የለን እዩ ታባይ ጀሚሩ ተካሕሰን ዝወሰደን ሰብ የለን እዩ ብኣጠቃላይ ደብዳቤ ተዋሃናም የለን እዩ ኣብ ውሽጢ ከተማ ክስም ዝርከቡ ሓረስቶት ብማሕረስ ዝናበሩ ካሊእ መናበሮ ዘየብሎ ሓረስቶት ብርክ ዝበሉ ሓረስቶት ኣለዉ እዞም ሓረስቶት እኦቶም ኣብቲ ከባቢ ዘሎ መሬት መቐሎ መሬት ብ82 ዓመት ሕረት መቐሎ መሬት ተዋሂብዎም ነዚ ጠቕሙ ፀኒሖም እዮም ያው ኣብ ከተማ ስለ ዝኾንኩም መጠሻ ይግብአኩም ገለ እናተባሃለ ዝተወሰነ ምንግልታዕ እናተፈጠረሎም መፅ እዩ ለዚ ምፍታሕ ተባሂሉ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ካብኔ ፈፃሚ ነዚ ንፍታሕ ኢሉ ዝወሰኑ ፍሉይ ውሳነ ንዚ ፀገም እዚአ እንተን ዝቕመጥኩን ፀገም ዝፈትሕ ነይሩ ማለት እዩ ዝግብአኩም ንሕል ኮይኑ ክጥሻኹም ንሕልኮም ክንወኩም ኢና ኣፀሪኽ መምፅልና ኢሉምና ወረዳ ላዕላይ ማጨው ኩሉ ማሓወሩ ኣጠናኺሩ ኣብ መሬት እናወረደ እዚኣ ናይ መን እያ እዚ ሰብ እዚ ይግብኦ ድዩ መቐልቲ መሬት ኣብቲ ሰዓት ንፅብ 82 ዝሃቡ ጥሻ ኣኪቡ ሂኩሞም ዲኹም እገለ ሂውናዮ ኢና እገለ ኣይሃውናዮን እዙይ ኣውፅዎ እዙይ ይግብኦ እዩ እንዳብሉ ዶክመንት ኣተሓሒዝና ኣለዉ መጨረሻ ላይ መሾም ነፂጎሞ ናብ ዞባን ናብ ከተማ ኣኽሱምን ከድና ዞባ ከተማ ኣኽሱምን ተወዲቡ ኮሚቴ ጠይሹ ንሕና እውን መሪፅና ክስካብ ሕዚ እናተደራደሩ ነይሮም ናይ ጣብያ ዘለዉ ኣመራርሓ ኣመሓደርቲ መሬት ምምሕዳር ናይ ቁሸት መሬት መቐልቲ ናይ 82 ዝነበሩ
كاب علىهم كاب على من قلت سنتيرنا كاب على تفتم تتكمتي تفتم ترى عند أرزلو أكلاتون أكاتتنا أكلتين كمتي هنا قائمين أكلتنا مالتي تحركم تي قائمنا تصنعة بزرزر حدا بحد خرقت غير مالتي صنعة زي مسارات كيرنا ليه تمسكترون من سري هنا يو أول حوشتي نام مزاجيات كل لخينا فتينا مالتي تصنعة موليسو ما يقبلكم يلا موليسو ما مساتون نام مزاجيات مزاجيات ندقن حزي ندقن حزم مالتي عامةً كنتين قرنا دم عوزبو تازوي تقلال لازن نيهو مجمّر عمس كمي منيرو نحنا رجاك زقورنا يو ويترخكب نخل تشحنا ربعة تنزلنا برا رخكب وينعو سرزو ويدماني حابيس رخكب تركونا يدخول ونزبن لدر مردان عوزحنا لحارة قديمة مستام دردابي لأخ سند بسرو دين ملسو داركشين وستلنا ويكاعطاكي وستلنا سلزلو كمكنا اللو وزبل ممكن دبره بعالم زيفهم حاتتكم لنا نحن مرسم السلام اللي نزلنا يا حاتتكم حتى مسرت نصرون صرين زخانه مردات حنا لكم لنا تنعسه ني 33 عام قبل لكم اللي مردات هذه تتقوملو كنتفكم كنا كنا زبل تحديدكم يتخيدوا زبل حساء امتنا يتقبلون دحر كون زي عنكم فيين ويتاخم زي عنت صقم بسفطره كن زرد أكالات يصوع لنا تخيلهم كاب كلل أتخلتي بهالي مثلا زناي كتما يعلم عاد مكتل السوما زيو مبري خيبتو قيري نسي طغل الحرس تايب ستاكول مبري خيبتو قيري بزوهون نقول لنا أكيو نغلتيان غطاتات مبري خيبتو قيري سليت فتح تتسقم ناقص صلي أخيدو مالاتي ناقص صلي بسكري كالي بعلمو يا ويتو أمزبهال بعلم ويا مصيوم تحرف رتني تصوصيو بدن بمبريونا مالتيو انتا ايلو قويت ام حبيرنا زي نقرزيو ام ساخو ما وردا زلو مرداتان افتم حرسو زلو مرداتان الفلالاين ترهليو تنتق امرلو نايمس راي سيستم اب بايت افتح وريدنا اتحرستاي كلو اكيبنا كنصر يلنا زي بالحساب حبيرنا مالتيو افتم المحدارة وزغونا وسانا نخوصن منقست وسيني كالي فليزو سنوا نقر يلن زيام زيام يقبومي خم زيام زول خعي يقبومني الوسيني افتم مونغو محدارا وزلو ناي مدم وطات كن زوام اخلاتيو مرد اخغبر كم زلو وسله زحبرت وسانون كومو غيرو ميم زخدو نيرم احنا ون ترخيبنا كنردا دم زمكورنا تزواو زم اخلو مدرخي زين زين كنردا دو لناي كالنمو كمين انكدن زغبنا ابزولو علوات كنك غولن كم زلو توسان انتينشن نتاي منبارو بغلص تحبيرو لو مالتيو كاونا بزرزر نامن كلن ابغلص تاعتو يكونن اكايدو طرحي تي دوكمنت تصرينا كم زلون في بيت انا تحتينا وريدنا مالتي عندنا بسرو بفيديونا تقرص مالتي عزيو تساتف حبرتسل نافشحن 513 زون حبرتسل سات فيو نزي انا مصراي بسكلنا هي منازل الحساب طلعيدو دحر زي اتم ملؤ مصرينا وديابن ابسال سامع علينا انا مزاجيت كنت خافتينا مالتي بسنا الى عي ما جوزها ونا مربطات مسلتنا دماني زرزرنا حد حساب بروفايلون تعيز مسز بالنجر عباي تاوريد ناونت حزنيات توحب الناس اني مريت حز تاي مسز بالنجر نمرعي فتين انا بزي مع خل قرنا دما تنا زقبو اون يقبعك زي يقبعك ما يقبعك انا مالاتينا مالاتي اير فوتو انت لا عيلي قالو عبيت مزقاج قالو اوري على علي ما جو مريت مدار له بجلسي جلس غزا خمس نبرني مرداتاني بيت مزقاج قدم يلم عتم سايت بلانون هي بوم زحادر سباتي نحدش نركوما بزرزرنا نركوزلنا هذا حرفزنا نركوزلنا بزرزرنا نركوزلنا قدم حزي تنطلطيو زنابره امرخككم كابرخك وصا ياتل تاو فلي توساني ابرخككم كابرخك وصا استفطر خفتت تدحل ز خفتت زين مفتاح توحيلو زمصف فلي وساني حدا سلطاناتنا سلطاني تاخن غبر او زلت حستو زغبوت خويني غبك كازي غبك خويني غبك كان كن سلاز تاجر نحنا لعلاي ما تشون زيام سيدو مني اباي تا خوينو لعلاي ما تشو كاب سردو منبر زي ولي يلم كل منبري زلووي تايز غبر غني سايس بلان زوس اوكوي سايس بلان زوس ادال على العام سايد وسد ريبانيرو مرداتا نايزم حرسو زي اتمو كتمات يم زلو مرداتا مو غطر وردا مريت محدا سلازركه انت ايذ مسلت مرداتا خو مسرت ريت نايز اتمو تنيعهم انديام نتم قرعه اكلاتون قدحن هاكو اذنيهم لاخر نايز القا ان نحن اتين نحن ما وجس زيبلنا زبل حسابنا بتلنا اربعه حمشت دبدابين يصحفوا بعلو صراحه ما قاعد ابراهيم يصحفوا
لعلي ما جو ناوتهم طرعان حيز خرج للحرسته يجي يقول قلبو دلو يسمعون دلو زبل عبي طرعان نيرو معروه تخاتات علي في اللي ذو مكتل محداري تخاتات علي ابي طعم عبي صوت نيرو نافش ديشتم ايته هو نصنعنا ادنا يا حدا معلتي وحيدو لنا هو انتو سب اكو تماتينا نصنع دلنا مخنا فتكم وحيدو كنا عندكم دلنا تلصنعوا زبل حساب نيرو لحر بزرزر قريبنا نحنا أكتما أتيتنا برا حاتتكمنا أصنعنا بزرزر دمان هنا أنا زب الحسابنا ومتلنا زي ما قدم حزي تركبنا حديرنا مريتمنا ما حديرنا يوم استفلا لي قل قالة وعدنا أنا هستمرسكم كنزل تقوى متعتن حبرتاتن كتونا يجب أن زب الحساب كل علته له زيون تقوم يوم مفتح تقوم تقولي تخكلي وتورد العلي ما جوتني عم زنيه تنايس راح فتصاميت كل المجلس تجري والسانول نحو مسرت كده أوزيت تنطوط أوزيت تسوقر أوزيت تقول قل حرست كنقل قل زود حمص أجم كن فتحي تي والسانة تقومي زلنا لازم تخكلي زب الحساب تقومي تو تقبل المهم لعلنا ما تقصد زق بق زنبرة جبر كينو after expansion area حزول ملك عناية كتمازي حزة يجب أن نزب السب تحالي ترايح حزم القطانير الزوج صح زي أتمنى كتمان نبرتيا كتمان نبرت خيام سعيد بلان أوزيني سايت بلا نوتي وتمرد لا تغنص خوف سلا زين نبرة سقول عفاتي تقول سيد دوا سلا زين نبرة نعبي تخن ورد الجديد إن أنا تناوي كتما مريت المحداري وسان الله كل تين أو من محدارة وسان كبع الخطف أو مسفح في عقاب أو إكسبانشن جن قد أرض هذاك مرد لا تمسرة غيرك أصف في تو هاي الزلو سلا زي أما محدارة وسان بعلي صفف أبتا مسفح في عقاب زلا دما أتقدر قلتي أو زخونا اللي بعت جيرو حقاوي يعني يميلوا زوج سنة لهم قداي ذهوا مرد أتى مسرة جيرو يم حدري كم حدر قدي تعلو مسلك فاضل لهم قدي قدي تيخونه مسلك فكر إن تحرك وينو عفتم نيرو ناي ترسي عنا زوج زي خونس عفتم من أسي بس واحد من أسي ديم تأنا قدام زلو نتوم من أسي كاتن عم يخليه أو ديم زنورو كراي ترى نيو نسنت تطعيم خاص إن يخليه عفتم قدر ترسي عنا زوج الأكلات تقوينهم جن نايم محدر حلف نتيجة له. ما مرح زي فقره خذها بيت خلنا. كم ما مرح وصائي؟ نحنا زخل كلنا يوسف حدا سبي لنا. خبقت أنا بتما زقتو تميز بالأيو تعزنا هالستاندرد ويد ما مرح توصلنا زف قدر لوز بالنجار نتهم. سلاد الحنا زي أنا نزرقي مالتي. نزرق وحزي أنا نزرن بر. وأكورد كليخون كان أكورد كليخون كان اللي يكون النزرقي. ترى سعد تحلي كورد جبراي. نحنا نكاتو تينا. نمنتاي. أبغيت أترسع لما بكت ما سلزة أتو حزي خنقدر فين بلن توانا تقول عزي ودو دي يكون أنت رح تعمل مرأي تخون ودو مخانو عدمي إذا أخلى مخانو البحر تفليتو كاريس عبا وقتو تجد اللي نقدر من محدار أكاتو تلنا نزق العزيز ودو يمارس يحمو يركن بين خلن فأنا نقبرنا أنا نأتو وقت هنا دم أنا بسرعة سيستم نأتو ياو كت مخصوم في اللي مزاج جابت إذا وصلنا زي أفليتو السنة بزمزات نايت خابي كتما كتما نورم كابز الحارستين أو كتما زعتوه سلطنا بعلم هيوم مالتي أكيوم ذا سلطنا هيوم لحار مرد أتاخم يجب أن تقولوا مرد أتاخم تهوجت على مريت مدار ثم تدخلهم عمسيهم نحن حنا تنا قدكم نخلنا زبل سلطنا بستهم قفت يفت خابز اللي طلع لحارستين من استقالوا تنا بقدر يموتي مالتي مرد أتاخم نازبل لازم مرد أتخنهم ترى أخوينا نحنا ننم حاترو عبقت أرزل لنا مرد أتخنهم غلمبر السقمنا وكتماركناكم بختم أنتم حاتر زلهم مرد أتخنوكم ينخلون ويا مرد أتخنوكم ترى أخوينا كاب كتما سخن مرد أتخن مسألنا له سخن حتى قربنا له زبل حساب قريبنا الحر نترى عن سمعي نكتما ترى عنا مقربهم بزرزر أتصاري لهم أتصاري لهم ملسا هو مرد أتهم هو نزول ناقة أردت أبين أصحاب الخلق في تغير مالتي حزم رد أتادي مسارة تغير لعل خلت تشح سخن من سينا بكابينا مصينا تصحيف مالتي بيت مزقيا استوهاو تلقو نجيز فتصم وردا قطر من حدار تغينو استوهاو تلقو نجيز فتصم أمون قونا يسبات كريتا ويد ما ترعان سميع علوات كقبر ييلو دو دابة صحفة أكال تهاليو نتا صحفة دو دابة ستل كقبر حلاف نستلو السيو علوات كقبر الله سلازي تترعان سماعي لعلي ما جوز نخته ما خصوم زيايل كم تحفظ لهم كل أي خل أنا بزرد أنا بتحق مسارتنا يطرعنا كايدا أول
انتي كبل زخ ترعني سمع انت هاليو مرداتي حتت نتاز زرخوا مرداتها مسرت قردو مع الله تقبر وساني وسر ترعن سمعس نو قطر وردة نختم يا صحف لهم زرزر يلوان حركوين اتختم كزن زلو توسانه تحق ينبر اكلن اكل يا صحف لهم بزبل كزن يولن زبل اقام انت حروسي تتخكل يخمريت ما حدري بقى زوزلو هاب افتي بلوك زي تقمي الزنية طلالة لعلق التش حساب صحيفه ما تصارخ من مرسل أخلنا تخيل السل أخلنا مالاتيو زم الكوتو مسرابيت بقى قبابو حتى خحات التلو حقاوي مرس من ملاس دما بديت هالن بقيت سوون زي التحبر اللهم اي كبالكا كبالكا اي زي كونا امون قوم فلا لايك فتر زلو اندحرا زي تمال اقو ديات هالين زيان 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 تمالي اني وهاباني تكتما نقدر ريحاتت حلفنا زوسد ندهرك وين تقدر جن حلفنا توسيد تن تحت تكريتريا أماليو جندم مع اللي بعتقيرهم جزع يزيب لنا ختمائي اللي بعتقيرهم ختمائي ركمو كتمانا محدار حلفنا تيجي اللي وقعتها وسنا زميل كتون زميل كتيبنا شو عت ميت سنت شو عت نسب أما حديرنا ودينا ساعتنا قدر يفلطومي كم يفلطوم زميل برخكب قدر زركب الناس بس لزقون تحت حقه ويرخكب ما نقصون تكمل كله تسرح معي رخكب سنة زيان زيان أيضا شو عت ميت نشوعة ميتن سنت شعتن قالوا أتهم كل لك دمنا أتهم حضرون صنع شوعة ميتن سنت شعتن أيهابنا حدث أيهابنا هنا نهاية بعلنا نفوت أنا قرني هنا بعلنا أنا نفتح هكذا ما بعلنا أنا نفتح لهم بعلم آتيهم نفتحه اليوم تحرت سوشاو وسنة وسنة خرجكم بعلكم جزا جزا نخرجكم توصلوا لهم زلت رعنا تقرني رأي نفلت من هنا بزرزر ما يفلت من عن زي رخكب سنرزيون ناتنا ايني وردا ناي قطر وردا مريت مهدان ناي كتما رخكب استفدت امر غلتشحن اربعة سنرزيو ياو السنرزيو حوراو سنرزيو تخك لنيا سنرزي الكات امت اتخليخ زي شو عادتم ايتن سسان تشعاتن سواس البهار زي اللوغن هاوزي كلو يخلون كاوزي واسعون خون يخلو دحار ابزا فليتو السانة بزمسات ام حادرنا ناتم زقرو وحسان بر زي ما قدمي أكو بعنا ونتسنى دارك يونينا بس ما تقشو تم حزي ما تقشع أي لمز قلبت ومزلو سبعت أبزي أبني وعلو أزي تحرسي لهم هيو أزي سبزي سامانين قلتن أمت أمهرت نعاقا مدابي المريخ وينو ما تقشع له بكان تنيرو زارخك كبزي آه كركب كل دماني انتخوين إيو ما تقشع لزي أتوا قدم كلو مريخ مدابي تخمو قلن تلو أقدم مسرح وبالبال مسانا زركب تحرسي زبل لحرتهم تتكمت حرسوا طلعنا قريبهم هم مقدار كده تقولنا لهم تقارير تقولنا لهم دك أنا بقينا قد يوم تعينا خم جبر بقينا وتقنا يكون كيد سترانا مت الشخص صرح لزغل عنا ولدنا قد تعقدنا وكتمعنا زنينا مت الشخص صرح لزغل عدلي فقال الناس بالحب تعلم هو متوحيل يا تم مدة مريت كلهم تم خم عينة حتزنا ربط وعنسو متأشان نوالو نقرصو أواسن نتقصو مرد أتحيو ما متوانسو بس أنا مرد أتحسي أقولي أم تقول قلم يو بقول كحسا متأشان رحيو ميو زب زحسب قن زوار أسي أس أو ردا بيصفحتو مثل ذي تركة ذي حقة وتيا عينو كنا تهله ودك إن دقرنا ناس عبقلت أشحن أربعة أمة مهرتن كدميون استفز أمور خكبات سأجم سنايم محدار كفتحو بزي مقالم حدش وسانة وسيليو بمسارات اتي زواز او الساند ما بمسنعتي زتدقفة حدش رخكم كم مستفى السمن بيت مزاقجا اخصم قن نايكلي تشحن اربعة امتا مرة السند رخكب كم مكراخر غيرو مقرابو تخكل كم زيكونا من محدار مريت قطر وردا لعلي ماجعو يقلز مفتح تقوم انتحي لاستقمت اطفلي توساني السامن سارت قيرنا تنايونا زركمنا يوم سردتنا اللي يقرب اللو لازي بتحرقز زركمنا يوم سرد اي تقبرنا يوم للو لقنا خالقاي صور زخنة دم، نايكتشن أربعة تركب سند، أب مزاجات نور مزاجات صنح سند، زي ما سرت قرنا أنا، مفتحنا أم ذا النازب الجن، قل صنعة يقول. نعم، أبزني حجز للتفنى يو كنت أبغى تعلن للتفنى، نايزي أتوم خنا سارن كلنا جن أب حمش تبغى تعلن للتفنى يو، أب من تاير مهيبنا يو مليسنا، دكتور إبراهيم نايكلنا مك درجة مكتر سام حدار، على بيرو المعطف تمان دي الناس رنزل لو ودمه، نخوها وقير. سلازي زي أتم في الأيام نفرت ختمه ونيم وسن وسن فري فري زلوا إيه. هاي بس حتى النا لا
مردات هذه أسيرة صحت لنا تسرد نيا مردات هذه أدلة نايزي أجرة ملسز مثلاً مردات هاي اللي نمن تاني مفتاح أقوم أكونكم زلوا نبانا أكون إنك تقولوا بصورة طفلتنا لكم مقدح تم فتح من المأكل كلا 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 فتحنا له خنديو خنديو فتحونا هاي فتحونا مزيا بزرزر كن فلت قلنا زيا تو هاي لا تجمعي معي نتنات أجمعي أنا كنتي وانا العلوائي بس حلفت العلوائي بصورة وانا هنا فلت أقوم يرنا زبل الحساب العلوائي سلزي بزرزر إنسا عم فلات شكر اللهم على دي منم زي هاو من هالو هيونا يوم زبهال نقل التشحن كون العلن زخون حبرة سب أما حديرنا دا بلكا بميديات الزنجر ورأيو نعنا زحمة نادر لو مخنياتو طيقتن إحنا هنا توهبتن من مخانو ما يفلوتن نن من يخم هيكم ومكا إلا أن تنطيقتن لنا نسوي ملكتكم نن من كم زهونا بعلنا نفلتين أزبل منم عينة قبرة مرسايو وهاول مالتيو زي أتهم حتى زي ولا ميام زوز أغربو أحتال حتى زي أغربو أو أغربو أنت أخوينا أبغت مستنيد أب منقط ختمة أنا منقط قطر أي قطر أي كتمة أخوينا أقول أقول كوينا كاب كتمة كاب قطر مساعته خمسة اللي هو الطقم متساعدي بتنا يسرع رخ كم نيكل تشحن أربعة تنسلا آخر اتكلم ود اتكلم ولا عدو يتوهي لزوز أسهل له بزيكا بوجز زوز أسهل أب تحت ولا عدي بوجز زوز هزي كوينا عندما أكل توهي استمزجيبه أبرخ كم سنة بيلا يتمزجبه مهزي سلطة أنا مقبر أكله ود أكله أفتح جزء خيدنا أتبقى زل عيالهم كاليون مزجيبنا يو أنا قدر مريت مندي تأتنا حزوني تشحنا أربعة تركوا النظرة كونا يوم من قد يلني كشاف حزبينا إني يكون عندي وعلى نتبلين إحنا هيركبنا هيركبنا يو خحصة وصلنا يبلنا مريتنا ما بينا إني نايز طايا بومبر أنا يني كاب سمانين كلتن عمت أمرت كساب سمانين شو منتن عمت أمرت أنا إذا محضرني كثما بعلوم وحيتنا ما صرفله ناقير أخن كيد تحسنا بذا ختما يا أفتا ختما توحيت أذل لا بوتا يعني نام نخورنا قريبنا كلمة من زحرس مريت كلمة أشابنا أتنزل وأنا تخاتي تنزل وأنا وكثما تخحيسون حدرة جزاء أنت تعديل تبتما حديرو زنو ورا غزاون بيچ اختا بعد درتو هيرني يلوني مريشو يتخلت 150 كاري نقطه ما اديني انا قدم كبل ب 96 عام تمرت غزا اندا ولدي زتوهابني غزياو منبري انا نوركن حالخو بيت ما زغاجا مولون مولو بصرغيا توقي زنو ورل زنو ورك غزا غنزب زك حاس غنزب يبلنان ككند خحسخه 350 كاري انا نبكا سلوزي قلتها 150 تركبتها هاي لي قلتها 150 حيزة انبر نيري اما نقول تاواتا كسر حايكا الكون عامون اي نورن تاواتا شايد ايا نحنا ضعتنا 84 عامة مرة جميل حزن الساطة من زبلو زلو قلتها شحين اربعتن عامة مرة زوريات على الله تزلو مريتنا تحسونا بي رخكب صنعات آتي قوميو تاوا هاي لنبر نحنا زرخونا يروحا ويكالي انساتهم نعانا زخحاسونا خحسا يلا ما جمّر يخن محادرة لنا عندهم متأشا عيلهم سلا زكاتتوو كروخوي تخلون تهايلنا تخلكي لنا دينك آنس نكالكال اتهم دك اي بمنتا ام دخل كالو ردك باك بحالي يخلونا بقول عزيات نايزي اتهم عوزيني اتنا بحنو قول عمل حسول ديب عوي تولدو كتما تولد ديب نعلي ما يتشو خلق قطرنا وكتما يمعاتي متأشا عين يرمريتهم انتا ايام زلو خناهاتهم قني فلطو مني يلو كل يخو بزعبا نايكاسا قبر جورجس عيال ناب شدش تزغنو عيالات تاصنع تحليفنا منا بش ما زفلت متشا زيب اللهم مخانم ينازر زيرنا حليفنا نحنا عايزان قولة جورتا سلازي حز حتى زولونا يا عيالي كادم نحنا استمحاديرنا هنا ازبلنا قري مزيح كادم تمحاديرنا ندحر ندحر تمحاديرنا دكنا قني حازون زبل حتى يمزيح ما صارت ممرحي نتسام حدرة أب قطشين شنة حقاونا يبيت مزاج الجا تحسته نكتة ما تحسته خوينا إذا أتوه تحسته أي كاتش نابش حنش بيشتم إن عصر تتش عتن حرست عينات نعنان يرن حرست عينات نعنات هي مت أشياء جب بقى يو أب كتما مت أشياء له ناتو عيال سكره هو جب بقى ميلنا تعرفنا يوم أنا لك أي زمز جوكم شديش تقول عيام أنت حدا طوع بايو تخلويني أسفايز بال ولا حمشت عمت النهار له ودي أورخي ويو
ألعب عليه أمهير عليه أبدا رجاء ونبضي حيه تخلوين أي تأتلت بها تخلوين أتلت بها وردو توحيل ما سينا طوعب بايون لابسة زخوان مالتي بأعواج ما برحيس وطوها وينقن أي تخلوين طوعب بايك حقاون مرداء تتحليوا حقاون مرداء تخرب صغير ولدو قريبه بيت سوى قريبه أب بيت فردي أرقا قيسه بعلو يعبيوه ولادو إيو تواهيلو ببيت فردي أرقا قيسه لحدي ريان يا ستو عباي مهورا بيت فردي إيجر رقبتو تو عباي زهل مهورا بيت فردي نايت عبي أيسهو أزي مسارت قيرت كومتيا نايت عبيا تسمع عطتني عحلي فولو سربا قيسيت مرداء فردي مالتي نحنا قلنا نفلطو مالتي نحنا نفلطو ولدو موصي عدوى عند يوسف كابي ولدو خمسة لو نسو عدو عدو فرتز بحال بزن عدير عدو فرتز بحال عدي عدو عفت أقريبا مزلو قن عند يوسف مرر يا عدو يلوم أقريبا ملو زي تما على زي تقبر أيو سؤال كان هاي سألائي للتفايزي نازل نتم كوميتي كوميت كومنت بور ولا يمنا الكوميتي خافي لزم صلح التقريبا كستخخل زقبو النجار ودا يزي كم زي يزول النجار زقربة نستخخلوا لنا وشعون تقبلنا هنا توما حمش تجن كاب بعلي استولد ألعوية زم قل عزيمون نتحدى مرهاوي خاصة نالنا هلو مرهاو خاصة نايسب آية جزء اللوا توهيلو تصحيفه اللي فتز ثلاثة فز بهالوراتي ثلاثة في مرهاو زبها زلوا وتبع تأيب ببعل جزء عزيز النجار قريب اللوا مالتي سلزق نايك أمتى سجم اللوا زين النجار نوسط مالتي كسب أبتر نيروخ أتخل لا توهيلو يوم حزم زلوا في أتوم دكوا كوني أخلو أتدكوا ده عند خان يتن عند أمر عند حركة مخين تن كلات كل عون أنا بس نعزي أتخون جزء زلون دك إلوان نعاتن أنا أبس نعاتي كاتت كون هني عطس لزلون سبحان قوس لزركة أي قبل نكبل زخ يكون هاتون يقول للنص نمن تاي حزخ ما حضر زخ سبي كونه قدر محضر مرد أتخاف تقينه مالتي تاي خاف زلوا حزي أكتوالس كم حضر زخ السب أنت زخ والنير اللي خامد زخ كاسة أفزو أتزين تأيي تنولم إنفستر حرس تقول تفرق جبري تربع جبري أب إيدا يزركة من حرسك أنا زتكمل أنا بحرش أزم حضر حرس تأيي ثاب كرمه نتن زي بدنا نقول وبيت بارك ولا تمر عيا نايسوا عيا جزارلو عيا نايسوا عيا يوم دمت ولاس كذي من يزبهر أبي وتخي يزرك تم طرفه والعون من مزلوا ما يكونن يا ولمن عيا جب أمن زبل راح وتقول لهم اللي توراه أول ما أنت بحال زبل لجر نفط وتاون كنا حتى تكلنا حالة عيت وانا كتر بدنا نزقبا مالتين خنات رعين كلنا خمس جيرنا نعنا أول ما تخاف نحلف كالي بتوقع ما زعلت نبرة إني تبي تسمع زلوا وزي جب أسر كي يحلف زلك أب إنت شذ نبرنا ناس إن عنيرنا زي أفهم كن مسمين يوم زل لاقو وزول نجر تسمع الله وزول نجر دفنت لي عني وصل على على أمالت سئلوا نجيبري وتأذ زر زل زر أمبر بأجاو تنايبنا نتي توسنا وسنون مسرت كيرنا خنسرح تحقوني فكريو تحق مسرت كيرنا سرحنا سرحون تقبل كاتجوار المجوار ذنية كفتة سويك عنا يمكن عنا قول لا تنبع أجاو تحسنا بأجاو ملس ملسنا ملس نرمن بأون تغير رأس قبل مثلاً بيت مزاج الجاجن زهوا استخلت هلو استخلي عند مخنيات كابقتر نابقت ما بزعت مريت زل علو سأجا مع سنة من محدار همونجو بيت مزاج الجان من محدار مريت قتارن سرع زهنا كيد سرعات رخكب سلا زيف السميم حبراوي سمن معزته بس حلو سنة رخكب بزي مهلاو كل يوم أكلات ككراخرجن همونجو حبرة سب فتحن محداران سينو ناتنقلات عيال مخانيو خم بيع الناق صاحزي منهم كحساس زين فلت سم مريت سوانا زين مسد عز أجا كم ذلنا زملكو تأكل فريتو فتح تزت على لشلنا حزقول يا محل على فلقه ما ينجس تهلي يردعنا ننوح عمت خول قال لزق بع دوكيمنتي سريح نازل أخنايو وأنا عنا حس كخ مقل قال يد لنايو جن كساب حزي زواون تحاوي سوا قلتنا ورداتون مسرت كيرنا ما أخذنا تحور السجيرنا معرض خنا فتح خنهب معرض خنا سنة محدار كنا رقاقس يقبل نانيو نهنا دليتكم نيو كساب حزقني ترقاقس أنزلوا حزون ترعتي بس أروى زلوا كعقوي كانوا مفتحوا خرخو سلزي كانوا ياو زملكو تأكل إيدو حاويسو حدا سكون تقصر حدا معرّي قصر تزيك إلو ياو تطرع عن كعلبي كعلن زلو لذي نايميك أرش عرّاس كراكم تخينو قد زملكو تأكل إيدو اتيو حدا مفتحو أمطلو همزو قد بقيتي مالغتيك محلال فسدل مالتيو
بز حزبي النوسخ أبزخر لزول الأوان مريت نزي وسخ حزبي نايمة إنكار أعمى كم زين كدمة ودعوي حقيو سلزي أم محددار مريت زر أزلو سأجم نمفتح مسرح زت ختلة أفز أزمة محدران سرعة حتى نتن كسفنا له يقبل